سرپرایز باشه بلده شیم که یک گفتم یک شهر سفر درم، بعد از اونجی یک شهر دیگه سفر مونم. خیلی خوش دارم دوستا، یک آدمی هست که بسیار صادق، بسیار مؤمن، بسیار زحمتکش، بسیار خان باشه. دوستایی که زنگوری هستین، شاید که نمی لالای رو مینخشین نمینخشین. سر خو بال بگر ظاهر. سلام کو بلده دوستا. سلام دوستا. خوبین، بخیرین بگی؟ خوبین، بخیرین بگی. جان مانج بگی جورین؟ بگین جان مانج جوره. کلگیش خوبین؟ بگین کلگیش خوبین. بگین چی نگی، بگین چی نگی. بگین چی نگی، مگه بگین چی نگی. خب، می رقم دوستا که مینگرنین دیگه بدر جان خان نانا آماده یه. وای، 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 وای. دوستا، این را قد یک جور لباس کسته آبیم ره دیر خیلی خوش درم. اینجا تانا دیگه، تانا دیق میره. بلده ما که برم دیق نمیشید بلده؟ والا دیق میشم. اینا که دیق میشه، بلده دوستا یک سلام بده. سلام دوستا. السلام علیکم بینندای عزیز، امید مونم که جور باشین، خوش باشین، سر حال باشین. خوش آمدین در ای برنامه از ما و امی رقم که مینگرین در ای 4-5 روز ما ویدیو اصلا شیر نکدم، به خاطر ازی که خیلی مصروف شدم که آمدم دیگه یک ماه در سفر بودم و شمو سیل کدین که مکاسار رفتم، باز بالی رفتم، باز بالی که آمدم در اینجی وقت خانه دیگه خلاص شد. باید خانه رو نو دوباره یا تمدید می‌کردم یا از این خانه باید برون شد. چون این خانه رو ما کرا می‌کردم، این آپارتمان کرا کردم دوستا، در این چند مدت 3 ماه شد. ما گفتم بخیر، در این 3 ماه باید ول شنم برم و نشد. هنوزم که هستم، امی رقم که مینگرین، این کار در دست خود آدم نیه دیگه، در دست دیگه دولت هایه که چی وقتا کار جور میشه و چی وقتا موریم. دیگه دمی وضع چیزی که هسته، دمی مدتی که بوده، چی ده مکاسار بودم، چی ده بالی بودم، دمی سفرها فکر آرام نبود، اصلا فکر اصلا آرام نبود. هر چی فکر می‌کردم که خدایا چی وقت از اینجا ما بور شنم بورم، خدایا تا بکیر اینجا باشم. خلاصه یعنی یک روز بلدیم سخت تیر می‌شد. بالاخره اونمو رقم شد دوستا که پس آمدم ده اینجی خانه من کس شمو سیل کدین که زلزله داد و کمک ذره چک شده خانه. باز چیز کار کنم، میر دوباره بگیرم یا بازم کم ذره حوصله‌م نبود، گفتم برم جا بگردم خانه دیگه ای. دیگه از دلم نبود، امی خوبه. گفتم امی آماده، چون وسایل های من کلی پسار روز از اینجا کوچ کرده اونجا برو، از اینجا برو اونجا برو، از اینجا برو اونجا برو، به درد نمی‌خوره. یک رفیق درم، رفیق جانی جانی، اینمو رو گفتم که بیا ما همینجا تانا هستم، دیقم میرم، بیا که همینجی هر دوی ما زندگی کنیم. باز رفیق من اماد، اینا او رفیق من همینجیه دیگه، قراره اینجا با هم زندگی کنیم و ما بازم مورم سفر. سفر مورم دوستا، از اینجا یک شهر دیگه مورم، از یک شهر دیگه در یک شهر دیگه مورم. خلاصه تا زمانی که امو دقیق تاریخ پرواز از ما بخیر معلوم شنه، تا او زمان بازم نمی‌خوایم در اتاق باشم، می‌خوایم برم بلده شیم ویدیو جور کنم و بگردم دیگه. تا او زمان را، تا که یک خوشخبری بلده شیم بیدیم که چی وقتا ما بخیر پرواز دارم، تا امو زمان ما بلده شیم دیگه شو فکر نکنیم دیگه خانه پس بایم بگردم. می‌خوایم که از او که مایم خانم استرس می‌گیره و فعالیت ننم. از خانه خو نمیشم فعالیت کنه، در خانه ما بگم آشپزی نم یا فلان، باید آدم بگرده. باز خود خانه هم که مایم یک رقم چی میشم، یک رقم لیزی میشم، امو تنبل میشم دیگه. میگیم ویدیو جور کنم نکنم، باز رفیقام هستم، مایم میگی قصه، میگیم نه خیر، امروز شیر ننم، صبح شیر ننم. یعنی تو شیر خوردی، 4-5 روز آدم تیر میشه دیگه. بلده شیم خیلی ببخشین، خیلی پیام دادین، خیلی زنگ زدین که فیض لالای چیز کار شدی، تو چرا ویدیو شیر ننی؟ و قراره که بعد از این خیر کم بیش بلده شیم اگه فرصت شد، امو تر غدر مثل سابق علی زیاد فعالیت ننم. خو مقصد چی مونم، بلده شیم حتما هر جا برم، بلده شیم بگیم در یک جا هستیم، در یک جا ویدیو می‌گیرم دیگه. وقت بود 100% بلده شیم ویدیو می‌گیرم. اگر وقت نبود دیگه یا مثلا نموشد دیگه، شمو ما را ببخشین دیگه. اینالی هم کسته دوستا بای خو تا کدم، قراره که وسایلایی که اینجا اضافه مومنه، امو تید و بد است، اینا رو جمع کنم داخل ازی میلم، چون رفیق من خود مورم سفر، یک ماه نبودم، یک دفعه 20 روز نبودم، یک دفعه دیگه 15 روز نبودم. همتو خانه ره کرا دادم، اما هیچ ده خانه نیستم دیگه. امزو خاطر اینا ره جمع مونم که مزاحمت ده رفیقم نکنه و بعضی وسایل های خو کسته که بردنی قنجقه خو گرفته موبرم. شمو حتما برنامه ره بیننده باشین و عزیزان دلی که خیلی نگران بود که چیز کار شدین و چیز کار نشدین و چی زنگ زدین و پیام دادین، خلاصه خبر بدین که از بالی که آمدم یک دانه ویدیو گفتم، ده ویدیو بلده شیم که با تمنجو کمک ذره جنجال کدم، زیاد نه. خلاصه او هم وضعیت روحیش خوب نبود، ما هم نبودم. بالاخره همتو یک شد دیگه، چیزی شدنی نبود، نموشد، شد دیگه. خیر، شمو نگران نباشین، انشالله که ما هیچ گپی نیه، زنگ می‌زنیم، گپ می‌زنیم بخیر. خو اگر قسمت بود اون باز مینگرنی یک دیگه خو ره، اگر قسمت نبود خو نمینگرنی دیگه. اینال هم کسته ما آمادگی یک سفر درم، خانه خو ره جمع مونم، سوتره مونم، صفا مونم. تا زمانی که ما رهی میشم دوستا، شمو چیز کار مونین؟ شمو کسته یک کار کنین که از خیر سر خو یک دانه قلب سرخ بیلین، یک خوب کامنت های خوب و مثبت بدین که ما با انرژی تر دوباره بل شدم و برم ویدیوهای خوب بلده شیم بگیرم از این سفر خو که کجا مورم، او سرپرایز باشه بلده شیم که یک گفتم یک شار سفر درم، بعد از اونجی یک شار دیگه سفر کنم. چقدر دیر ده او شار مونم معلوم نیه، اما فقط در این قسم گفتم بلده شیم که یک سفر درم. شمو چیز کار مونین؟ تا او وقتا که لایک کامنت مونین، ما مورم یک ویدیو بلده شیم میندخنم که همو جایی که مهاجرین زندگی موکرد، اونا یک چیزه، یک کافی شاپ دره، یک رستوران تلی، خود مهاجرین بلده خو اونا غذا جور نه و چاشت اونا کلگی جمع میشه اونجا یک جای مخره، یا مثلا یا شو، حالا خو روزه، بلده شو دیگه، بلده افطاری یک چیز جور نه، بلده مثلا بلده پشونی یک چیز جور نه دیگه. زیادتر نفر ده خانه خو ده اتاق دیگ نه، اگه ده خانه خو دیگ کنه، ده اتاق دیگ کنه، قیمت‌تر مفته. مثلا یک نفر که ده خانه 80 دلار از طرف IOM می‌گیره، یه 80 دلار کسته باید از طریق از امو باید خریداری لباس کنه و از طریق از امو کسته باید دیگ کنه. فقط کرای خانه نداره، کرای آب و برق چیزا نداره. اونمو 80 دلار باید دمو مثلا لباس خریدنی دره، چکر رفتنی دره، تمام شی اونمزو پیسه شی باید اونمو باید تا یک ماه را بس کنه. و اینا چیز کار نه، اینا یک تکنیک زدن که مثلا یک دو سه نفر یا چهار نفر لالای گوز یا جمع شده، یک دنه یک اتاق خالی گرفته، داخل ازو دیگ منه و کلگی ره مثلا فکر کو که ماهانه 70 دلار می‌گیره یا 60 دلار می‌گیره، 20 دلار دیگه شی مونه بلده چکر رفتو یا ایسو رفتو اوسو رفتو شی، اونمو ره میره میدیه. اگر یک نفر بخوای دیگ کنه، او خیلی قیمت مفته، شاید که یک ماه شاید 200 دلار یا 300 دلار هزینه شی با یک نفر. باز اینا امو پیسه رو جمع منه و کلش یک جای دیگ منه، فقط او مایه امو چاشت خو یا امو شاو خو یا پشونی خو مایه امونجی موخره، بلد شده موره، نان شی آماده تیار، اما هزینه شی هم خیلی کم، به خاطر که ده اونجی مثلا 50، 60، 70، شاید هم 100 نفر بلده شی نان آمادگی می‌گیره، پخته منه، باز اونا مایه فقط مخره، بلد شده موره. باز دیگه نفرایی که میشن، نفر لالایگویی که امی کار کده، بلده شی شاید یک مقدار بلده شاید بومنم و یا شاید هم نمنه. خلاصه مصروف است. مو که میگیم که مومنه دمی یگان خیل بلده شیم یا نه، امی زحمت میشین، خیلی زحمت داره که هر روز 70 نفر، 100 نفر نان بدیه و میگه چیز کار کنی که مصروف باشی خوبتره. راست هم میگه، امو مصروفیت که بلده جور کده خیلی خوبه دیگه. موگه مو امزو بادی که امی کار مونیم، استرس از مو کمتر شده، چون فعالیت مونیم از صبح تا شو ره دیگه. جور و صحتمند باشه. دعا کنین بازم که همه مهاجرین که در اندونزیا هسته انشالله به خیر و خیریت از این سرگردانی خلاص شنه. خو، ویدیو رو زیاد دور دراز ننم، فقط بریم اونجا رو سیل کنیم. لالایگو که هسته همراه شی کم کم ویدیو گرفته، او رو سیل مونیم، بعد از او باز ادامه داره. دوستا، د ماه مبارک رمضان کسته امی رقم بند راه، تمام امی توری توره امی رقم بنده. سرکا توری کور. کوره، کوره، کوره. باز دنیا تمام سرک می‌رسم. با این اینا چرا شلوغ میشه؟ خدای توبه. دوستا، گود بای پارتی کوی ده، این میر لالا ایرم که میگه سلام کن. خوبی، بخیر، جان ما جان ما جور، بخیری؟ رضا کیتا خوبه؟ خیلی خوش روم دوستا، یک آدمی هست که بسیار صادق، بسیار مؤمن، بسیار زحمتکش، بسیار قند بچه. آقای فکر خود همچنان امر هم عشق. خدا پر از روی مو نگره. خیلی خوبه دوستا ای بچه. خب. خیر، خب دوستا، خیلی شلوغ بود، واقعا شلوغ بود. رسیدیم بخیر. دیگه دوستا مهاجرین که میگیریم کلگیشون دور بغل اینجا ششتگیه و دو اونجا چند نفر اونجا ششتگیه. بیگا بیگا اینجا کس قدم بزنه، اون چند نفرش اونجا قدم زده مورا. یک دنه کافی شاپ است که بلده مهاجرینه که این خودون از امین یگان چیز پختنه، باز یگان چیز یعنی می کس خودون یگان چیز زیاد سودانه دیگه. این می لالای دیگه موری دیگه، بخیر بری دیگه. پرواز چی وقته؟ پرواز صبح دیگه است. بخیر بری، سفر خوب و خوش دیشش. باز مینگرنی دیگه، در خداحافظیت مایی. همزی مو برای جواندا. اوکی دیگه، بخیر بری. خب بریم. خود تو یک سلام کن. چطوری؟ خوبی آقای فیض؟ جان مال جوره. دوستا کسا به نظر 2 متر دریزی چیه؟ خیلی قند بچه، خیلی جیگره، جیگره. جور باشی. امیدوارم که هر زودتر کارهای جورشون بری بخیره. خدا پر از روی من. به خدا؟ نیوزلند ولی؟ نه، هنوز تایلند. سبمیت شدی؟ همون RCS تایلند دیگه پیام دادیم، همون گفتم اینجا هست دیگه. خیلی نیوزلندی دیگه. دوستا همشهریه. همشهری میشی بخیره. باش کی اولا مندنش نی. سلام، سلام، چطوری، خوبی؟ چطوری، خوبی، بخیری؟ جان ما جوره، دست پایت خوبه؟ او کار نی؟ ماهی پوست کنیم، ماهی. ماهی پوست نی؟ آره. ای پیشیر ده اینجا پالوی خیر شنده، چرخ ماهی نمدی، چرخ سختی نی. صاحب آشپز ده اینا رو پاره پاره کنه. از او پاس؟ اگر نشم رودایش بیدم خوبه. آره که باز پاره کنه. او نام از ماهی چی است؟ ماهی اینا گرامی میگه، چی میگه؟ گرامی؟ دوستا، این خیلی خوشمزه دی. یک دنه زیر بلدیز من میال فوری آرڈر بدم، بگم میرا یک دنه فوری بلدیم پختک میشه. زنده. به خدا. البته باید اخته شه. یک مواد چیز، یک چیش نه خوب نمه؟ نه، اخته شه. چه خزه؟ صبا بیا، صبا بیا، صبا چاشت پختک می‌کنه. یک دانه زنده می‌خوای، صبا چاشت بیا. یک دانه زنده؟ آه، صبا چاشت. چون این بلده صبا چاشت آماده میشه. خب، این اختان بلده صبا. آره. دیگه. این از خودی دریا موری میری چی رقم؟ آه، شناگرم، شناگر. خود تو موری می‌گیری؟ آه. یاره بیشک ده می در توی نمایه به خدا. شناگرم. تو بلده بیننده یک سلام کنو. سلام، سلام علاقمندونه. څنګه یې؟ جوړ بخیر، طبیعت؟ فارسی گپی. چی بون ترک میشه؟ بچه حال پشتو گپ زدم چی میشه؟ خب. دوستا، اینا رو پختنه بلده خودون مهاجرینه دیگه. اینا مابین جورم دور میشه. خلاصه یک چند نفرش جمع شده دیگ منم و دیگار می دیگرو می آماده می مخره. دو قران زیادتر خوردن، ها؟ تو چند سال میشه تو اینجی؟ ما خدا رو شکر یک 10 سال میشه ده اندونزیا. 10 سال. آره. کارمار شور خورده؟ نه، خدای نکرده شور بخوره، خدای نکرده خلاص کیس نشه یک دفعه. شور نخورده؟ خب. کجا مره خارج کار همه اینجا. یا روز در نوبت همین چیزایی زی کسا یک روز. آره، امروز گوشت گاو داشتیم، فردا ماهیه. خب. پس فردا قرمه. ما پیسه فکرشم که پیسه داخل جو گرنگی دیگه. پیسه اندونزی زیاد هم هست، ها؟ 100 دلار یک لک چیز میشه، 1 میلیون میشه. 1 میلیون و 5 لک. 1 میلیون 5 لک؟ بیشک. نه، پیسه استرالیایی دیگه. ما زیادتر چون ده استرالیا نزدیک دلار که میگیم استرالیا رو گپ می‌زنم. او استرالیا پیسه‌ش کجا به درد مخوره؟ خود چی کجا به درد مخوره؟ خود به درد خود استرالیا به درد مخوره نه؟ مور قدر دیر نگاه کده نه؟ والله نه. استرالیا چی به درد مخوره؟ فقط امریکا. تجارت امریکا، کار امریکا، برن امریکا. نه، ماهیش کس دوستا خیلی خوب امود، ماهی امود ستره امود، خوب شی معلوم میشه واقعا. نه، تازه یه، ماهی تازه یه. خب فوری دیگه مزه نمیده یک دنه اگر فوری. مزه نمیده، باید اخته کنی، فهمیدی؟ صبح اگر بگیم رهی کو هم رهی نی؟ رهی. خانه از ما دوره. گراب. اوکی، یک دنه صبح بلدیم نگاه نی دیگه، خب؟ گراب کو فقط مو بلده رهی نم دیگه، باید صحیح که رهی دی، ما از او یک ویدیو می‌گیرم، خب؟ اوکی. چی رقم پختنی؟ باشه. صبا بیا اینجی ویدیو بگر. اینه تایگر ما، تایگر بیا اینجی. تایگر تو بیا اینجی. او تایگر. خب، جور و صحتمند باشی عزیزم. باشه دل برادر، خدا نگهدار. برو، خدا یار نگهدار تو باشه. موفق باشی. خب، تو هم دیده کمک خوب کیټه شمشیر آوردی. وی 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 وی، واقعا کیټه آوردی تو. خیلی نورالی. دوستا، یک چیز دیگه یادم رفت بلده شم بگیم. در لب سرکا دیگه نماز شام که میشه، اینجی دیده میره بلده افطار آمادن. اینا رو واز نم، چیز خیلی هست داخل ازی که بلده افطار چیز خیلی دیده. لب سرکا ما هم تیر شدم، در دیسم داد، ما هم گرفته و یک دنه داخل شی خبر ندم چیز خیلی. باید که تو خینی که چیز خیلی هست داخل ازی. خو یار، امی دان در راه که بور شنی، امو قدر تقسیم کده ریه، موترا یک تقسیم کده ریه. باز چیز خیلی اشته داخل ازی، یک دنه آو اشته بلده افطاری، این میدیه مردمش. این رو گس بلده افطاری نفرایی که د موتور استه. یک دنه کیک، ما کیک خوشم نمایه. اینی هم یک دنه چیزه. خو ایر ما مروم آوش خود مخورم دیگه، این کسای دو دنه دیگه رفیق میدیم. فقط آوش مخورم چون ما چیزای شیرینی خوشم نمایه. خدا نذر خیرات خدا قبول کنه، الهی آمین. شما هم نوشته کن دوستا، نوشته کن الهی آمین. دوستای مهاجرین که زندگی نه، اینمی آپارتمانه. خیلی دیر میشه اینجا نم دادم دیگه، نلا آمادم رفیقا روش کدم دیگه. بازم ویدیو ادامه داره، سیل کنین که کار مونم، کجا مورم. دوستایی که زنگوری هستین، سیل کنین امی لالای رو مینخشین نمینخشین. سر خو بال بگر ظاهر. سلام کو بلده دوستا. سلام دوستا. خوبین، بخیرین بگی؟ خوبین، بخیرین بگی. جان مانج بگی جورین؟ بگیم جان مانج جوره. بگی کلگیشم خوبین؟ بگیم کلگیش خوبین. بگین چی نگی، بگین چی نگی؟ بگین چی نگی، موگه بگین چی نگی. کدوم بگین چی نگی؟ مندانش نی تو. اینه سیل کو دوستا، گود بای پارتی کیه؟ گود بای پارتی چیه؟ او تو هم بیا یک دفعه دم چینل از مو یک سر ده، یک سلام کو. باش، اول نی سلام کن، یک سلام کو لالای. نه، سر خو بال بگر. دوستا، چیز نداره، شرمندش مایا، خیلی شرمندگی، واقعا همزو شرمندگی. نه، ای خاک. لالای تو یک سلام کو بلده بینندای چینل سلسله. الحمدلله، فضل خدا. این چیز کار هم دل. خب، بخیر مورا طرف استرالیا. خب، شما صاحب اجازه دارین یک سلام منین یا نه؟ یک سلام کنه به می خاطره بونه. سلام، چطوری کاکای، خوبی، بخیری؟ جان ماند جوره، دست پایت خوبه؟ دیگه کارا مارا شما رو شور خورده نخورده؟ هیچ معلوم نیه؟ چند سال میشه اینجی؟ بله، 10 ساله. 10 سال میشه. دوانم دوستا در کامنت نوشته کن که اینمی کاکای دیگه هر چه زودتر از کلگیشم دعا کن کاکای را. بیا دیست میته. خب، حالا تو یک سلام کنه. خیلی چیز معلوم، ما دوستای رو گفتم از استرالیا هم دایی. هیچ مهاجر قیافش مهاجر هیچ نمخره. اونگه جلوه نه؟ تو مهاجری؟ خب، چند مدت میشه اینجا هستی؟ 10 سال. 10 سال میشه. کارا مارا تا کجا رسیده؟ شور نخورده؟ دوانم که بیادر جان خان هر چه زودتر بخیر کارای شور بخوره، بخیر بوری. آره، بلده بیننده کدام چیز گفتنی درین؟ کسایی که شما خارج دوستای تو حتما مینگرن. 100 درصد دیگه، انشالله جور سلامت باشن. آره. خب، اینی مار میگم که تو یک نان میدیا، تو بیادر جان خان استفاده نکن، تو نان میدیا خو ویدیو نکر. ها دیگه، یک نان میدیا کم اگه حال برادر از این فیلم هم تهیه نی، برو پخش نی. خدا میده که از این چند درآمد بره تو. ما بیشتر هر جایی که مورم فایده دو طرفه، یعنی شاو کس دو دبل فایده یه. خب، یک اول میخ نان مفته، خب دوم دیگه یک دونه ویدیو می‌گیری تو ماشین. آره، تو بلدم که وحید گنبد چیز گفته نداره. وحید گنبد فارزده میشه، سلام موگیم بلده شی. از خدا جان جور. از طریق هم زیب پیته بلدیش سلام مونیم. خدا کنه که صدای مره بشنوه و دیگه جور باشه. جور باشه. ده وقتا قدر کور درد او. کور درد است، خو اونو قدر چیز مخوره نه. خدا، هر خیل هر خیل مخوره، ناسی پدنگ مخوره. خب. ناسی پدنگ مخوره. خب، دوستایی که در استرالیا خیلی بیننده از ما، اولین بیننده از ما بیشترین کشور استرالیا است. چی گفتنی داری بلده بیننده‌ای که در استرالیا است؟ در او هیچ گفتنی دیگه، سرش سلامت باشد، جور باشد. خوب شد که امزی جهنمی سرسخت میگن، چیز؟ سرسبز، سرسبز. سرسبز میگن. خلاص شدیم دیگه. بو است دیگه، اینمی چی فعلا نیمشو یک نان داره. امزو خاطر قیافه از ما خوشه. خوش معلوم میشه. خاطر نانی مفت، ها؟ نانی مفت. خب، اینمه دیگه دوستا او طرف پشت سر شیشته، سوار شاید اجازه فامیلی شاید نداشته شه، نه؟ دوستا خیلی زیاده. باز در ای باره گپ بزنیم، چی گپ؟ خب، می رقم دوستا که مینگرنین دیگه، برادر جان خان نانا آماده یه. وای، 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 وای. پدر قسمت نالد، اوی. بیننده‌های عزیز، ویدیو رو شما سیل کدین دیگه. بخیر کم کم رهی میشیم و همون لباس هایی که قرار برم در سفر بپوشم، اونها را جدا مینم و لباس هایی که نمپوشم، اونها را جدا مینم. نمایش که جمع کنیه. دیگه چیز خیلی منده اینجی. می‌خوام قاخرم خیلی خوش دارم و میرم به نظرم که بیگیرم خوبتره. دیگه برمیش می‌گیرم خیر. اینی یک دنه قاق یخ اندازیه دوستا، اینی را قد یک جوره لباس کسته آبیم ری دیر خیلی خوش دارم. اینجا شکست کوک کده. دیر میشه دیگه، خیلی دیر میشه ایره. ای بان باشه، ایر پس خیر ده کشور سیوم بخیر مپوشم. دیگه دمی کالا قد کدو دوستا خیلی مشکل درم دیگه. این میرخم که این میر می‌گیرم، یک دنه یک تایرش می‌گیرم، این میرخم پورتانم، یک تایر دیگه هم اینجا پورتانم، باز می‌گیرم تو دو قطنم، باز این رقم شد. کالای خو دوستا هیچ وقتا خودیم قبلا نموششتم، ده وقتا که مصروف شدم خودیم نموشیم دیگه، خشکشویی مبرم، خشکشویی موشه. چون دم قچ ما بلده قچ خیلی مشکل دارم. اینا این میره فکر کو. قد قد خوبه، مثلا لباس های از من خوبه، قدر قد قد نمیشه. میره چی کار کنم؟ میره، آها. خب، ده خانه دمیم نشنه. یا میشرم می‌گیرم خیر شد، بدردم بخوره ده اونجی ده سفر کم لباس نشدم. هر دفعه که رفتم که کم لباس شدم، نو خردم. هر دفعه رفتم لباس کم بردم، پس نو خردم. اون مو کس خیلی تاوانی میشم. لباس غدر درم دوستا، خیلی زیاد درم، اما هر رقم لباس خوش من نمایه. چیز رقم دانه توغنم که مپوشم خوب شما معلوم میشم، اما اعتماد به نفسم بال مره، اون مور انتخاب نم. باز دیگه که او دنه دیگه هیچ کس که مپوشم دیگه، اگه نه این میکست ایگره کلگیش بدر جان خان مارک داره. سیک چی رقم قطنم؟ آسوس بکسایکین. خب، اینیش رو بگیرم. اینیش راستی یک چیز دیگه بلدش نشو بدیم. ای پیرونی وطنی بود دوستا، لباس وطنی بود. ایر خودی ما زمان که هم دادم، ای خودی ما آورده دادم. باز ایر کستا ریزک دوم. یخن‌خواه خو بردم ده خیاط، دیدم زیر خم بس خوش درم امزی کالای وطنی، چون درازه، هر وقت پوشیده نمیشه، باید گو مراسم باشه پوشیده نه. ایر می‌گیرم چیز نم، ایر گرفتم یخن‌خواه جور کدم، پیرون رو گرفتم دامونش قیچی کدم. البته ده خیاط خودم نه دیگه، ده خیاط بردم ایر قیچی کدم، باز ایر کسته گرفته یخن‌خواه خوش درم. یگان وقتا که نوروز موروز عید مید میشه موپوشم، زده ای بلدش موپوشم بخیر. اور مو دو دانه درم دیگه، یک دانه خیلی هم اونا رو گار ایده، خیلی دیر میشه اونا رو ایده، نو نیه، خیلی از دیر نیه. خو دیگه چیز خیلی جمع کنی درم، ما اینا را جمع کده مورم، باز بلدش ویدیو می‌گیرم دیگه. چیز شمو مار توخ کده مورم جمع کدون ازی دیگه. شک نکن که شمو ره خیلی خوش درم دیگه. ویدیو ادامه داره، سیل. خب بینندای عزیز، امی رقم که گفتم مهمان هم هسته. امشو خو مهمان، بعد از صاحب خانه دیگه. بعد از که گفتم که بعد از آقای روشن قد از ما دمی اتاق هسته، مردیم یک جای تانا دیگه، تانا دیق میره. بلدی ما که برم دیق نمیشه بلدی؟ والا دیق میشم. اینا که دیق میشه، بلدی دوستا یک سلام بدی. سلام دوستا، امید که جور صحتمند باشین. دیگه چیز بگم؟ چیزی گفتنی نیه دیگه. خب دوستا، امی رقم که مینگرین شمو رفیقای از مر دیگه، شاید کلگیش زیادتر در برنامه هم بوده، هم زوری وقتا گان وقتا در برنامه هم بوده و امی رقم آقای ادیبان بود و زایر و خلاصه خیلی دوستای دیگه. او شو رفتیم، یک گود بای پارتی بود از یک لاله استرالیا. ما سه دانه لاله قرار بود اسپانسری بر استرالیا. امروز به نظر پرواز داشت، نه؟ آره. امروز پرواز داشت. دعا کنید دوستا که سفر خوب خوش داشته شه و همچنان ما و آقای روشن و دیگه دوستایی که در اینجی مندیم بخیر از اینجی بور شنیم و گم شنیم دمی ده نوبت. اما دمی مدت به نظرم زیاد نفر رفتنه. آره، زیاد. امسال زیاد رفتنه. آره، خوبه، پروسس خوبه. خب تو گو رایه، گو امید است نیه؟ گو امید است بلده تو موری نموری معلوم است نیه؟ از مو معلوم نیه. معلوم نیه؟ نه. چند سال میشه اینجی؟ یار، پلی 11م سال مورم دیگه. 11 سال میشه. خیلی سخته دوستا دیگه، 11 سال فقط بخور خو، بخور خو، بخور خو، خیلی سخته. ما که اون خوب بازم خوبه، ما کس چیز خوره سر خود دیسک گرفته همجا میگردم. ها دیگه. هر دفعه هر جایی که ما رو گیر کنه مستقیم زندان دیگه، رحم نداره دیگه. به خاطر از اینکه اجازه سفر اصلا نیه، ما مونم. یک دفعه انسان یک دفعه در دنیا مایه، یک دفعه مومره. اگر گرفت چیز کار ما نهایش بکشه نه؟ نه، هیچ کار نه. هیچ کار نه؟ زندانی نک چند روز. زندانی که خود نان آماده به در جان خود چی آماده، اونجا یک ویدیو می‌گیرم، میگم ما در زندانیم. سوژه دیگه برنامه یه. خب دوستا، مو خانه را یک پاکاری نیاردیم امرای روشن. خانه را که اینجا آمدیم، اگرچه او روز مو پاک کدم، سوترا کدم دیگه، بازم دیگه در دل طبع رفیق میه. رفیق کس بسیار هم سوترا تمیزه، ما کس قدر دخسش نی. ما کس هرچی که دور برم تیت پرک باشه، هرچی که آشغال پاشغال زیاد باشه، اونمو رقم راحت تره. راحت تره. یا خو یک ریزه قصه کنم اینجا میر، تو ایم خبر داره از قصه از ما. خو یک دانه هم اتاقی درم، همون جایی که مهاجرین که ما رو بلدیم چیز دیده، بلدیم یک اتاق دیده که یک اتاق دو نفر داخل شه، کلگی امور خمه. خو در اینجی که استه یک نفر یک روز آمد، چند مدت زندگی کرد، 4-5 ماه، ای بل شد رفت، ای بیخی خود دیپورت کرد، افغانستان رفت. دیگه نفر جای می آورد، دیگه نفر آورد. ای آدم کس کارای جور شد، یا خنجقیم جور نمد، گفت الی تو کس نه دیک منی نه دیگه منی، ایم ایله کد رفت. نفر سوم رو پسا ایم آورد. نفر سوم تا بالا خدا رو شکر استه، نفر سومیه. یا ما ده اینجا، ما یک روز ما از من میرخم دیگه، پیله اینجا، چمچه اینجا، چیز ده اونجا، خلاصه قد تیدی بعد خواب منم دم بیخ شنم خود پرتانم خلاص. گفت که چرا؟ گفت آقای فکری، از ته خواهش کنم. گفتم خواهش کن، بفرما. گفت نمیشه تو بوری گودن اتاق دیگه، منجی تا بال فلانی یک هسته خوب اتاق می‌گیره، امر تو قد ازو برو، ما اینجا گرافیک دیگه میرم. گفتم چرا؟ گفتم رفتنی برو، همین ماندنی، ما خو ماندنی، من اینجا هستم، تو اگر می‌خوای بدل کنی تو برو بدل کن. شوخی کدم. باز گفتم نه، همی دلیل چی بی که ما چیز؟ گفت الا یک کس تو همی خیلی خشپشه که تیدو بعد هیچ خیلی دیست خیلی نمی‌زنی. گفتم چیز کار کنم، چی خدمت کنم؟ گفت اینا رو جمع کو، پاک کو. گفتم او باشه. ما که دور بر نیمیت تید و باد نباشه، نیمیت بدر خشپش نباشه، خو نمورم، اذیت میشم. یک رقم خود آرامش بخی به هم مخوره. قد ازیمی آشغال پاشغال ما آرامش درم. کم سنی توخ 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 دیگه تورای نکن. باز خدا رو شکر که اگر نه جنگ جدال بور شه، شاید او هم ایلک ده مار مورفت. به خاطر از اینکه ما بور شدم سفر رفتم، دیگه نبودم ده اتاق. اینال هم که استه که وقت ده اینجی مایم ده اتاق حق چیز استه که ما باید بروم زندگی کنم، اما زندگی ننم، به خاطر ازی که جای بسیار قیده، بسیار استرس، بسیار چی. مایم خیر کم پیسه از جیب خود دور منم، مایم یک جای دیگه آزاد زندگی کنم دیگه. خو آقای روشن، ما تو ره اینال دوستا حتما میگم که تو همیشه میمور که میری تو گپ اجازه ننی. تو یگان چیز گفتنی بلدی دوستا، بلدی بیننده، بلدی قومای خو، بلدی رفیقای خو که ای برنامه رو اوش نه. نه، دوستا را قبلا هم ده ویدیوهای قبلی گوش کدم. گوش کدم. خو یک دفعه دیگه، خیلی دیر میشه. تا عید رم راستی، شاید عید را که تبریک بگی بلدی دوستا. عید تا دوره. عید تر شور خود رسی. تا عید اگو برنامه دیگه ما ثبت. اگرچه راست هم گفتی. اگر ما پس بایم تا عید را، ده عید مئی بخیر. شما سال مئی. مئی؟ راست بگی. خو یک دفعه مت پیشکای بگی، عید گذشته شم پیش از پیش مبارک. عید آینده شم پیش از پیش مبارک. هم صحیح. دوستا، یعنی رفیق من اگر احیانا ده عید بلدی شم اگر نبود، اینال دیگه عید را پیش از پیش مبارک گفته. دیگه مو شروع ده پاکاری، چی گفتی؟ آره دیگه، چاره نی. آره. با امان خدا و من الله توفیق. این بود از برنامه امروزی از مو. سیل کدین خو سفر کجا شد راستی؟ شما خو میگین تو خو رهی شدی سفر، کجا شد سفر؟ سفر دیگه برنامه بعدیه. سیل کدین ایمیل کالای خو بدل نم، تی می‌زنم بیادر جان، قن چند بجه پرواز نم، ازین حرکت دیگه کدام طرف. شما بیننده باشین که این برنامه بعدی خیلی جالبه که کلی شما زنگ زدین، تلفن کدین، بیادر جان قن که نت نشنه، کونت نشنه، اینا. ای برنامه را که جور کدم مخصوص بلدی کسایی که بلدی زنگ زده، کسایی که مر خوش داره، کسایی که مر دوست داره، بلدی امزو کسایی. کسایی که مر خوش نداره، دوست نداره، توکرین مره گوشک خوره، سیل نکو دیگه برنامه را. برد که بریم.